Muğla maçı yoz da borunca le parkuriniz sifiliyen edibuyum. Ayni gâthev, ayni gixdem, ayni dibuyum itqbaylis. Ziyun se gnazoran يتواجر حنا طاس دقوليس باسكو ناد الحوايجي ذكيون الوقت يوارب الحال باش ندي ديني بنادم يتوث يتوحبس فين دينا وكي ماشي داين زمرا دا ستكسر عيني لا نيلا دونك ديجا داكي سا ميريت لو ريسبي سين غرس مازال يطف هكا دقواليس المندن تلليين يزرفان نبنادم تيس ثلاثة إثان توران جيوث نسواتي جيين يهدر في الاندبندانس نتمورت القبائل باسكو يومن يس الحوايج هاكيا كوذايني كي لاقنا هانتي دنسى السفلى نطابلا نهدر في اللاسنت سيرتو هذا سحسن مدن باش كل يوم نقرا ديفك النظريس وديفك الرئيس دي شغلك دونك كوم جي سونتي بلي فرح هذاك سورتو دي بارابور او بوفوار دو كل شغل في انترنت دي طرف نكوني انا بويا عبد الحال وكذا سنفك ثاونيت سوا شي ساعة ادي هضر الكريش بدو انا سكوب والامر وثدني غراك كويني قدران ذاهي من كفا كني الفورو من خدم من ليبرتي عرضنا سيمنسي نروح النج وفي خطين ندينا في كانون كومو يعني يون الحماس نقان وعرفن الزالي تسا اصاي اون اتروفي سميس لو تيتر اي قرز يلهم محسوبة داين سبون تيد تشانس اي سيفي لي فو بارو فينير لاتسو ناس نشو التيتر كي دوفا نندم كنيك دنينا on va montrer ton passeport avec la carte de résidence nini adnaru je veux être un algérien comme les autres ايوه خمانه استاجين اللي غادي كدوي دوك شي شنو اسمه محمد سعد je me suis retourné vers lui pour voir s'il avait محسوف perçu بلي avec quelque chose qui n'allait pas اي مقليد ولا بلي فهمنا سعد جو توري لقا نسمع نسمع ما إلا يدخل من مان تيتر ما كي جو فو ابسوليومون اتر ان الجيريان كوم لي زوطر امزون لا ستور اختي نربي اقول تربي ما تبغى ما يدفكم الالجيريانيتي الوغ كو الالجيريانيتي سي لي اون موا الي اون موا مي ماشي لا ستور هاد ستور لو بروبليم ما تهضر في لونيتي الجيريان في كلش الجيريان نخدم اي نخدم او نيفو دي دوفوار سيت مرت القبايلي يدكي غطاس إذا مني قوزلان غطاس يموت نفلاس في السنات نكسبو ذي شبه نخدمو على السيرفيس ناسيونال رنيا مام للرابيو اسمي ذي ربوين بور تروا موا سوبليمونتار ذي طلع اون بلان سولاي جم دوموندي داير ارتوريس سي با ديسيبلينار ما سوي مي القبايل باسكو بارازار القبايل كو كلان دنا يدنا خلينا دونك هذنين نخدم كيني كلاقا Et tu vois, à ce moment-là, Arthur, j'ai toujours essayé de donner une image aussi positive que possible. Voilà. Et puis, il y a une autre qui est les jeunes qui sont là, de Snickern, de Snickern, bon. Mais il l'a fait vraiment, je ne vois pas. Et puis, il y a une chose logique, c'est qu'il y a un Nazli maintenant, et j'augure des. دي درامو ايبوفونتابل نيكو رحمل على الموت رحمل على الجيرة ورحمل على زلني ذمن مي دي فوا ما كنسينا ما عملي بكونتيا بوش سير بوش اون اسي دي فار ان سبيس دو غروند مونتاين دو بوا يا دو كوا بروفوكي دون لو سيل دو ديو لو بلوز ايمونس دي انسوندي لامر نروح سوين ندير لامر نروح دنيني ايا وانا مش تشاوي ضعت في كم ثاقي نغسان فابا سيزي كل حلاوة سوي الناس الصواب سلي عقل قرأس تجول يا حبيب علي عقل مي أبرا تي ترون كونت كي لي جون فاس دو كي تويه ما تشيدو ذني فهم من ما كنت فهم ذيك الشيء
Donc, d'où la carrière, il y a eu un lourd, si ça continue comme ça, il y a du Grenoussin à double à la trêve. Et c'est l'état pour arriver à la question à Guinée, la chanson. Ce que j'ai remarqué, qu'il y ait des chansons à Guillaume Misslier, d'abord l'orchestration, c'est quelque chose de très propre, de très puissant. Au niveau l'adore, je pense que c'est essentiellement des mots militants, c'est-à-dire qui suivent un discours. La définition orchestrale Guylaine, Zouaini Dina, c'était surtout empreint de poésie. C'est quelque chose qui nous fait voyager à travers des idées et qui nous ouvre des fenêtres. حوايج وناس نفكر الكوراج حوايج وناس من أبريد حوايج وناس نجاو انتفاث et dans certains textes où nous nous فرحات j'ai vu ces choses-là. Mais que vous dites, je vais dans la harde parce que d'abord j'ai beaucoup de respect pour la personne. À tasse le chouaïdji dans des zdouklen. Et puis le fait, chez nous, il n'y a pas de raison à ce que ce qu'il y a là. Dans la mesure où, vraiment, des dieux avec des...